یہ سفر ہے کوئے جاناں، قدم قدم بلا ہے، جنہیں زندگی ہو پیاری وہ یہیں سے لوٹ جائے۔ بابا جی علیہ الرحمہ او تو تینا زندگی ٹی پاریکہ کہ ہرا سفر ءِ نن اختیار کرینن، ہرا کسر ءِ نن اختیار کرینن، نن تو ہمیشہ ہمو بندغ چلینگک ہرا کہ سچا و عاشق رسول اس مریک اور حقیقت اٹ حضور نا پن آ قربانی ایتک۔ یعنی ہرا سفر آ کہ نن ہننگ اٹی انک اور ننے سما ءِ کہ ننا انجام دیر تونے اور ننے ننا انجام نا بارہ اٹ معلوم ءِ کہ ننا انجام دیر تو مریک کہ ہم چلیں گے سوئے حشر شہ ابرار کے ساتھ۔ ننے تو یقین ءِ کہ نن رسول پاک نا دین ئنا خاطران قربانی تننگن اور رسول پاک نا ہرا ٹائم کہ دین ئنا زی آ قربانی بریک تو نن ہپنہ کہ ننا مال، اولاد، جان ہنت اس کہ اریر حضور نا پن آ قربان مریرک۔ تو اینو ہم ہمو عاشقاک ہمو بابا جی نا ہیت آتے تازہ کریرک اور یقیناً بابا جی پاریکہ کہ عشق تو تینا فیصلہ غاتے تینٹ کیکک اور عشق پائکک کہ انت اسے اوٹک۔ سینہ نا تینا زی آ پنچ پنچ گولی، شش شش گولی کن، ولام زبان نا زی آ، چہرہ نا زی آ مسکراہٹ ءِ ہتنگ، ہندا تو خدا نا نعمت ءِ کہ اللہ رسول پاک نا غلام آتے عطا فرمائفینے تے کہ شہید آک مون آن تمسا کار، ولدا ہمو پدی ہنپسہ، بلکہ پائکک نن تو مون آ بننگ کہ بسنن، پدی ہننگ کہ بتننک۔ داکا پہلا ننا لاش آتے ہرفرے، گڑا ننے پدی دیرے، ورنہ نن سینہ ٹی گولی کنوکو اننک، مخ آ گولی کنوکو افنک۔ تو رسول پاک نا غلام آتا دا شان مسنے اور صحابہ غاتا سنت ءِ ادا کرینو کہ حضرت ابو قتادہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ ہرا ٹائم کہ پاریر تے کہ نی پا کہ اینو نا جاگہ غا اینو سولی آ رسول پاک مروسس تو نن نے آزاد کینہ۔ تو حضرت خبیب رضی اللہ تعالیٰ عنہ پائے، دشمنان خداک نم انت پارے کہ ای پاو رسول پاک کنا جاگہ مروسس، ای تو دام گوارہ کپرہ کہ کنا رسول پاک نا نت ٹی چنکو پت اس لگے اور حضرت خبیب سلوک مرے۔ تو دا اوتا عشق ئنا عالم اسکہ اور اینو ہمو دور ءِ تازہ کرینو تو رسول پاک نا غلام آک۔ داد پارہ سنیت، داد پارہ سنی پاور کہ نا مون آن بارود ہم مرے، ولدا ہم نا زبان نا زی آ لبیک یا رسول اللہ، لبیک یا حبیب اللہ مرے تو دادے اصل حقیقت عشق ئنا۔ اللہ دننگا عشق عاشق آتے تو ننے ساتھ تننگ نا توفیق عطا فرمائفے۔ وما علینا الا البلاغ۔